ایش مور؟ آه، این مور. مور نه. مور میده نمی‌کنه. غیر نان، غیر. اوی، خو سیر که مزاری خطا کن خیر کنه. نه، نه، لارتش. این می‌کنه، خب. سه. صاف شد دیگه؟ آه، ما صاف می‌کنم. خب دوستا، اینی رقم که ای گرد گرد ازیر که مور مونه، کس میده نمی‌تونه یا از این طرف از او طرف گرفته نمی‌تونه. ایرا مور موگه دیگه. خانه با. خب. ما نمی‌دونم، تو کار نمی‌کنی، نه؟ ما در زندگی خرمور اوش نکردم که ما تو خرون از ما دمین از جلوگاه پریده، دست خیلی دستی هم. بلده آرد کدو؟ آره، بیرق قرآن اینجا جلو. قرآن؟ آره. رضا لالای قرآن بیرو. خلاص تو. خب. دعایش تا بگوین که خدای به این خرما برکت بده. الهی آمین. خدایا به این خرمن خادم انجینیر برکت بده. الهی آمین. خدایا به وقت خوشی جان جوری خرمن را آرد کده، به کندو انداخته تا بهار را به وقت خوشی بخوره. الهی آمین. انت ترما را دیگه از نه تو تا بار بدی موز بد بار پس کی پوجی تستینی ریش نی؟ خب. دیگه برادر جان عزیز، چی بگیم دیگه؟ یعنی مور کدوم بلده تو پاک کدوم. خب. اینال تشکر. یک بوجیش از مایه. سه، یک بوجیش از تو. اول مو شیرینی خمون جو بخیر پارو. شیرینی خمون یعنی یک بوجی باز از مایه. سه، یک بوجی ما. خرمور مور کدوم. بیز ما ایر کس میده نمی‌تونه. سه دیگه، سه. تو هم شیرینی خمون جو بخیر چی بیلو؟ بنگ سکنه برو یک قرآن از خانه برسه. قرآن بیر بیلو. قرآن بیر کی؟